یک شاہینے یک کوہے لمبا نندی تو دور ندارہ کنگا بی سک باز۔ بندات چہ اللہ پاکیں ناما کہ آ غفور و رحیم انت۔ شرفمندیں گوشداروکاں، شما گوشدارگ ات ریڈیو تربت ءِ توار ءَ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ و اے توار کہ گوں گوانکی موجاں گوں گواتا پیداکیں پہ شما پجگا انت، اے توار انت شمئے دوست و شمئے دوزواہ are be Baloch، بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ وتی کلیں گوشداروکانا مراگش کلکشان ءِ توکا گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشی۔ مراگش کلکشان کہ شنگ و تالان بوگا انت چہ ریڈیو تربت ءِ اسٹوڈیو ءَ چہ۔ مراگش کلکشان ءِ پروڈیوسر واجہ عبدالحمید شاکر و تکنیکی کمکار کہ اے ساعت و دمانا گوں ما ہمراہداری کنگا انت واجہ ناصر محبوب۔ و اے دگہ ٹیم کہ استیں، آہانی ہم گوں دل جہلانکی ءَ منت ءَ گریں۔ بل اشی بزرائی کہ روچ مروچی کہ استیں دوشنبے روچ سال 2024 و دسمبر ءِ ماہ کہ گڈی ماہ گوشگ بی، دسمبر ءِ ماہ ءِ مروچی 23می رمس یا 23 تاریخ۔ امیت ہمیش انت کہ شما وتی بنگیج و بندات روچ ءَ گوں جوانیں وڑے ءَ کرتا و دعا ہمیش انت کہ اللہ پاک شمئے ہر روچ، ہر ساعت و دمانا گوں وشی ءَ بگوازینی۔ اے وڑیں روچ، ماہ، سال گوزاں، بلے مردم جہد بکن، کوشست بکن کہ روچاں بگوازینی، روچ مردما مگوازیناں۔ آئی ءِ مقصد گوشگ ایش انت، روچانی گوازینگ ایش انت کہ روچاں تو وتی یک مقصدے ءِ درچا، یک مشنے، یک وژنے ءِ درچا بگوازینے، گڑا کہ استیں تو بزاں کہ روچاں گوازینگا ئے۔ بلے اگاں ہمے روچاں گوں وابا بگوازینے، گوں بے سریں کاراں بگوازینے، گڑا ہمے وڑا سال گوزاں، چوش کہ مرچی کہ استیں ما گوشیں کہ مروچی سال ءِ گڈی ماہ دسمبر ءِ 23 تاریخ ءَ یک سالے گوستہ، سال گوستہ، بلے سال گوستہ یا سالا را تو گوازینتہ یا سالا ترا گوازینتہ، بہتر ہمیش انت کہ تو سالا بگوازینے۔ اور اے وڑیں سال کہ استاں بازیں گوزاں و مردمانا سما نہ کپی۔ سال 2024 انوں بنگیج بو، بلے سما نہ کپت کہ دسمبر اتکا، دسمبر تو کہ رخصت بے وتی پشتا ہزاراں ترند و تالیں یا ترش و تالیں یاد پشگیجے بقول قاضی ئیگا۔ ما گپ و تران بازیں کناں، ہمے وڑا کہ استیں بلوچا گوشتہ کہ شرط گوں شتر بازا مبند، شرط گوں شتر بازا مجن، سودا گوں بے حجابیں مردما۔ ادا کہ استیں یک سکین ایش انت کہ مردمانی توکا، مردم کہ استیں، آئی ءِ بیک گراؤنڈ ءَ، آئی ءِ جند ءَ، آئی ءِ کہ استیں کتگیں کاراں بچار و آئی گوما کہ استیں لین دین ءِ معاملات بکن یا کہ آئی گوما نیکی بکن۔ نیکی خیر انسانیت ءِ درچہ ہر کسا گوں کنگی ایں، گوں انسان ءَ کنگی ایں، بلے بازیں جاگہ نیکی تئی گٹا کہ استیں توک باں۔ ہمے وڑا ہمے کہ استیں بتل کہ استیں، آئی ءِ درگت ءَ، اے درگت ءَ مئے کسانیں سکینے ہم مراگش ءِ بہر جوڑ کناں۔ مراگش کلکشان و اے درگت ءَ شما اگاں مارا میسجے کت کنے، وتی کنٹریبیوشن ءَ ہوار کت کنے، بہر زرت کت کنے۔ مئے فون نمبر یا مئے گوانکو ءِ نمبر یا مئے موبائل نمبر 03007008358، 03007008358، 03007008358۔ دومی نمبر انت 03013750611۔ مراگش کلکشان ءَ ہمراہداری کنگا ایں are be Baloch. بل اشی بزرائی کہ ما قصہ کنگا ایں کہ یک رندے یک شیرے نہ بلکیں یک شاہینے، شاہین یا عقاب گوشے یا ایگل گوشے انگلش ءَ، یک شاہینے یک کوہے لمبا نندی تو دور ندارہ کنگا بی، سک باز دور گندی کہ یک پسے وتی گوں چکاں چرگا ایں، بلے یک کریا یک شیرے، یک مزنیں شیرے نشتہ و آئی پاسبان ایں، آئی سپاہ ایں، آئی گارڈ ایں۔ شاہین حیران بی کہ اے چونیں گپے و ایشی دشمن ایں، شیر و پسے دشمن ایں یا کہ اے وڑیں ساہدارے گندی آئی وتی وراک و وردن جوڑ کائی و وا۔ اے چون کہ اے پس چرگا ایں گوں چکاں کسانیں کسانیں نو اے ایشی ءِ پانگ ایں، ایشی ءِ سپاہ ایں، ایشی ءِ کہ استیں گارڈ ایں۔ گڑا شاہین گوشی، شاہین ءَ گوشی کہ برداشت نہ بیت، گوشی من رواں باریں پسارا جست گراں، اے چونیں معاملہ اے کہ اے شیر وتی دشمن ایں، پرچہ تئی کہ استیں گارڈ انت، تئی سپاہ انت۔ شاہین وتی برزاں بال کن رو کرا نندی پسیگا۔ پسار گوشی کہ من مرچی عجبیں چیزے گندگا۔ پس گوشی بگوش تو چے گندگا ئے؟ گوشی کہ اے شیر کہ استیں، اے وت تئی دشمن ایں، بایدیں تئی گونڈیں گونڈیں چکاں بوا، ایشاں وتی وراک جوڑ بکن۔ اے ما یک و دو روچے ہمے چیزاں گندگاں کہ روچ چہ شپ اے تئی و پاسبان ایں، اے تئی صفا ایں، اے دگہ جانوراں تئی کرا آگا نیلی۔ پس گوشی بلے تو اے چیزا پریشان مبو کہ شیر ایشی گوما ما یک بری نیکی کتا۔ اے ہما ایں کہ منی کہ استیں، گوشتگی تاکہ من زندگ اوں، اے منی ضمانت ایں کہ من تئی چکانی و تئی پاسبان اوں، ترا کسے ہچ کت نہ کن۔ شاہین گوشی تو چشیں چونیں نیکی کتا ایشی گوما کہ اے چو تئی واسطہ مہربان ایں۔ بلے پس گوشی بلے ما دیستا یک روچے تلے ءَ گوں چکاں من چرگا بوتگوں، یک کوری تلے ءَ، شیپی تلے ءَ، اے شیر چہ گژنا مرگا بوتہ، ایشی آخری کہ استیں ساہ دراگا بوتہ۔ گڑا منا بزگ بوتہ، من وتی یک چکے قربانی داتہ کہ تو ایشی ءَ بور تاکہ تئی ساہ برکی۔ شیرا کہ چک وارتہ، شیر ءِ توکا جان اتکہ، ساہ اتکہ، مرچی کہ استیں شیر منی چیا ایں، منی پاسبان ایں، منی ہما نیکیانی کتگیں برورد ایں کہ اے کہ استیں وفاداری کنگا ایں، ہما چیزا چی نہ شموشی، بے حال نہ کنتے۔ گڑا شاہین ءِ توکا یک دلا یک انچیں وسوسے پیداک بی کہ شیرا کہ استیں، شیر ءِ واسطہ پسا یک چیہے کتا، یک نیکی کتا و مرچی آئی پاسبان۔ من انچیں بارے نیکی کناں یک مردمے گوما، یک ساہدارے گوما، تاکہ آ منی واسطہ ہمے وڑ مہربان بہ بی۔ شاہین گڑا بال کنان، بال کنان رو یک کورے لمبا نندی آپ ءِ ورگا، سردیں زمستان ایں، گندی لتیں مشکے چکاں نمبگا کپتگا، آپا کپتگا، لرزینگا، مرگا، شاہین ہرت بزگ بی۔ شاہین گڑا چوش کن کہ ہما شیر ءِ گوں پس ءِ قصہ یات کن۔ شاہین گڑا چوش کن اے گونڈیں گونڈیں چکاں زوری تو وتی بانزلانی چیرا کنت، یک سیڈے ءَ بارت و ایر کنت، گرمیش جاں، روچ در کے شری ءَ۔ اے ایشانی توکا یک جانے کہ گرم کہ باں، ہما بوت کناں، سرگا لگاں۔ شاہین شری ءَ گھنٹہ ءِ 2 کلاک ءَ، کلاکے 2 کلاک ءَ اشان وتی بانزلانی چیرا کن۔ گڑا کمے دیر گوزی، اے سرگا لگاں، شاہین گندی کہ نملے گوشنتے، ما بلوچی ءَ منی کلو رژگوش گوشنتے، مئے وڑے نا، رژگوش کہ یک سوریں چی، اے ملکاں گیشتر استیں، اے شاہین ءِ دشمن ایں، شاہین ءَ بگندی آئی ءَ گی۔ آ گندی کہ رژگوش کہ یہ نملے پیداک منی ورگا، اے لوٹی کہ من بال بکناں، چاری چہ من چہ بانزل ءَ ختم آں، اے مشکے چک کہ استاں، ایشاں سجیں، ایشاں کہ گرمی ءَ لگتا، ایشاں وتی ہما فطرت ءِ مطابق ءَ، وتی نیچر ءِ مطابق ءَ ایشاں گڑگ شروع کتا و ما بال کنگ ءَ چہ زبہر آں۔ شاہین بہرحال وترا رکینی، اینگو آنگو کوہ ءِ سرا رو وتی جانا رکینی۔ پدا سر جنان، پاد جنان، رو پدا پسے کرا۔ پس گوشی آں تو مرچی چوشے، تو چو گران گران ئے۔ گوشی، بلے جستا مکن، تو منا گوشتا من نیکی کتا شیرے گوما، شیر وشیں کہ انگت تئی کرا ایں۔ من شتگوں، منا ہمے وڑا تئی وڑا بزگ اتکا، من دیست لہتیں مشکے چک مرگا، سردی ءَ زمستان ایں، منا بزگ بوتا، من گتا بانزلان چیرا کتا، ایشاں کلاکے 2 کلاکا رند من ای کہ استیں بانزل گڑتگا و منا یکی رژگوشکی یکی نملے استیں، آئی ءَ حملہ کنگا منی استکا، منی سرا ارش کتا، من بال کتا وتی ساہ رکینتا۔ تئی گوما اے وڑ بوتا و منی گوما اے وڑ۔ پس کندی گوشی، تو بچار کہ تو نیکی گوں کیا کتا نا؟ نیکی ءَ کتا گوں کیا کتا؟ تو آئی نیچر ءِ توکا استیں مشکے کہ تو ترا بگڑی، یا ہر چیزی گندی آئی گڑی تو دور داں۔ من و شیری گوں من نیکی کتا، تو نیکی گوں انچیں ذاتی گوں کتا کہ آئی فطرت ایں کہ مردم ءَ مطلب ہر چیزے کہ گندی، آئی ءَ دنتاناں گوں بگڑی۔ گوشگ ءِ مول مراد اش انت کہ شرط گوں شتر بازا مجن، سودا گوں بے حجابیں مردم۔ بے حجابیں مردم ہما ایں کہ آئی ءَ را تو ہما ریسپیکٹ ءَ دے، ہما وڑا کہ استیں ہما عزت ءَ دے، ہما شرف ءَ دے، آ آئی ءَ کہ استیں قبول کت نہ کن۔ آئی ءَ کہ استیں زرت کت نہ کن، چیا کہ آئی فطرت ءِ توکا اے چیزے استیں۔ ہمے واسطہ اے کہ استیں، بتل کہ استیں، اے گوشتن کہ استیں، گوں ہمے قصہ ءَ گوں سیادی داری۔ گوشگ ءِ مول مراد اش انت کہ تئی گوما یکے اگہ یک کسانکیں چیزے کن تو اگاں آرا فائدہ دات کت نہ کنے، آئی ءَ نقص دیگ ءِ جہد ءُ کوشست مکن۔ آئی ءِ دل کہ استیں چر تو رنج مہ بی۔ رو یک سوتے نیمگا۔ ما ہمے وڑا ہمے سرحال، ہمے بن ہبر ءَ دیما بران کنیں۔ گوں شمئے میسجاں، عارف بلوچ ءِ توار، جی منی دوست و مہتر و جوانیں۔